السكاسة أمر الغريب بمنا سكتينا هناك دي يعني كاروبار كاريك ورا تين شناك تسرى ودان دينو مينو ميخ بي السكاسة غريب وقول أي وري هم يعني شاعر عن جلين كباي من مجد كاريك نتا يخذ كان ناري ما هي ودافتا شناس بي السكا تو نياني غريب هن نفتي كينا ميخ لك پيرشاني مزيار كاب باي ما يسي كده سادا شنا بي جاكي شنا شنو كسوتي جاكي لفت ورا تي بيان كباك اگر مجبور مزرائي مزا شنا تمارا ندرتن افیتینا چنایتینا اخر ہے نا کسرت کسراتا بیش سلو کسکا تو بیش نتینا لٹی دوں کا شسر لون تو چنا نظر تما پیا ما ہے انت سے پے وہی صفق تو خیر اسی طور کے لو ر پے وہی صف الا ہنا بے کہ ولا بصر جا گا تینا ہنا دے ور لو دے تین دن نو دام بس میں ماں دائی ہے ناڑی جاگ آتا امبل گھٹ مسی ہنی کتا بھین گی مالے بھی بیل ہوکم آئی بھی گھٹا ناڑی ہے را گوڑا مائی دا سا پارے پیدا سا آرے توار کرے کہ دا سا انجو ہی کاؤ بھائی یقین نہیں ہے خود کا ہی را میں رکھ کر داڑے میں ماں دا گھٹ ہو رہے تو پہ ٹھیک ہے تو امبل کی رائی مس چھونا وری ہر سنگا تم مبا نرندر تو ہے نار قدرتے ہمیں یولاخ ہمیں کسر نزی آٹے ہمو لٹے دینا کشانے پہ ابا پہ ہاں انتس پہ ای انتسی پہ او انتسی پہ حفل لیتن اسی توار کرے بھلا لوارا پہ ابا ہمو انتسی پہ حفل لیتن پہ درو اما آنا رفیٹ او پہ ہچ سفق نی آنا رفیٹ نی بس حفل لیتن اری انتسی پہ اما کنے تو ہچ سف نانا نا کنڈو یار ریکی